السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. J'espère que vous allez bien. Aujourd'hui, Inch'Allah, je vais faire avec vous une recette populaire. واحد الوصفة شعبية معروفة. احنا بعدا في كازا كانت عندنا كتباع هكا عند مالي الحوت وكل شيء كيديروها في الساندويتش في الخبز. المهم هذه غنديرها لكم بالطريقة ديالي. جو vous laisse avec la recette. نخليكم مع المقادير. بالنسبة لهاد لا recette كنحتاجو البطاطا، بوم دو تير، بيرسيل، كورياندر، اي، قزبر معدنوس والثومه، بيضه، ان اوف، واحد الكاس تاع الماء وكاس تاع الدقيق، ان فير دو اي ان فير دو فارين. بور لي زيبيس عندنا الخرقوم، تحميره، قزبر، كمون، ملحه، سكنجبير، البزار، لو سيل، le poivre, paprika, le cumin, le gingembre, curcuma. Je crois que j'ai tout dit. Après, on va faire les pommes de terre en purée. غادي نديرو نبعزو هذيك البطاطا بالفرشات ولا نيمبورط كوا، المهم نبعزوها. خاص البنات المهم تكون لا تيكستور تاعها رطبه. on va ajouter كنزيدو البيرسيل كورياندر، on ajoute le persil coriandre، قزبر ومعدنوس، on ajoute لاي، تومه. هنايا درت جوج دروسه ديال الثومه. المهم بالنسبه للمقادير اللي درت انا وقيلا شي تقريبا 6 البطاطات على حساب، شوفوا نتوما الكميه اللي بغيتو ديروا. المهم بالنسبه انا لهاد المقادير هادشي اللي درت. هكا كتجي يعني مقادير كتجي زويونه لوغو تاعها اللي بون بور سي انغريديون. Là, je vais rajouter les épices, curcuma, le paprika ou le poivron rouge moulu, doux, le coriandre moulu, le cumin, le gingembre, le sel ou le bzar, le poivre. Je vais mélanger tout ça. J'ajoute l'harissa, moi, parce que j'aime quand il pique. Vous pouvez rajouter l'harissa, sinon, si vous aimez pas, vous la mettez pas. تقدروا تزيدوا الهريسه الا بغيتوها تجي حاره، ما بغيتوهاش ما كتاكلوش الحار ما تزيدوش الحار. الا عندكم تاني هذيك التحميره الحاره تقدروا ديروها حتى هي كتجي زوينه. Voilà, moi je mélange avec ma main, vous pouvez mélanger avec une fourchette. خلطت المهم كنخلط انا بيدي. جي اجوتي ان اوف، زدت بيضه، كنخلط مزيان. جو ميلونج بيان بيان بيان. Voilà les filles, j'ai bien mélangé. Après, je vais commencer à faire des boules. J'aplatis un petit peu. Vous pouvez faire comme moi cette forme au plus grand, au plus petit comme vous voulez. Voilà, c'est facile à faire maintenant parce que j'ai vraiment bien travaillé la pâte de pommes de terre. Là, je vais la laisser de côté. Je vais partir faire le mélange de farine avec l'eau. Vous prenez un verre d'eau, un verre de farine. Moi, là, j'ai pas mesuré la farine, mais quand vous, par exemple, moitié verre farine, moitié verre d'eau, ou un verre farine, un verre d'eau. Voilà, vous mélangez les deux. Après, je vais rajouter la levure et
لي زيبيس. البنات كتاخدوا تقريبا الا عبرتوا بكاس ديال الفرينه ديال لا فارين، كتاخدوا كاس تاع الماء، ولا خديتو نص كاس فارين نص كاس ماء. انا هنا حيت الكاس كبير ما خديتش كاس عامر، ونورمالمون قدني وشاط واحد شويه، يعني بالنسبه لهاد المقادير الا خديتو كاس ديال العنبه ما عامرش بزاف، وكاس ديال الفرينه راه يقدكم ويشاط. فوالا جاجوت هنايا لي زيبيس، كنزيد كاع هادوك لي زيبيس تقريبا اللي درتهم كاملين كنزيدهم هنايا في لا فارين. J'ajoute tous les épices que j'ai mis tout à l'heure avec les pommes de terre. J'ajoute pareil là dans le mélange de farine et l'eau. J'ajoute la levure chimique équivalent de une petite cuillère à peu près. تقريبا واحد ملعقة صغيرة عامرة ديال الخميرة الكيميائية. المهم ملعقة صغيرة عامرة، ولا كيف ما شفتوا هنايا درت معلقة كبيرة مي ما عمرتهاش، خديت شوية وعاود زدت شوية. فوالا المهم معلقة صغيرة عامرة ولا معلقة هكا نص تقريبا عامر ديال الكبيرة. المهم نتوما ان شاء الله غادي تشوفوا القياس وغتعرفوا مرة اخرى الا بغيتو تعاودوا تعرفوا. المهم هذا القياس مزيان اللي درت انا مزيان. Voilà, j'ai rajouté un peu de curcuma parce que je voulais que la couleur soit un peu foncée. Je vais ajouter même un peu de paprika. فوالا زدت هنايا زدت شويه ديال الخرقوم وشويه ديال التحميره، حيت بغيت اللون يكون شويه باين زعما داك اللون هكا محمر. on va la laisser واحد 10 minutes. غنخليوها 10 minutes. Là je vais continuer mes boules. Voilà, maintenant je vais prendre les boules, je vais les mettre dans le mélange et je mets dans l'huile. كيف ما كتشوفوا البنات هنايا ان شاء الله غادي نبدا ناخذ هذوك الخبيزات ديالي، غادي نديرهم في هذاك الخليط وكتهزوا هكا بالمعلقه وكتلوحوا في الزيت سخون صافي وكتقليو. ملي كتلوحوه هذاك مع هذاك السائل كيكون هكا كيدير واحد بحال واحد الجنيبات هكا حدا هذيك الخبيزات باش كيعطي واحد كيجيو لداخل رطب، ومن على برا كيجيو مقرمشين. المهم كيف ما غادي تشوفوا معايا ان شاء الله. فوالا دي الطريقه كيفاش كندير. Désolée les filles parce que j'arrive pas à bien expliquer en français. J'essaye, je fais le maximum pour que vous compreniez, mais je suis pas trop forte en français. Je vous dis franchement, j'essaie toujours de vous passer la recette comme il faut, mais je fais le maximum. Voilà, là, je vais les tourner. كندورهم هنا صافي طابوا على الجهة. صافي ملي كيطيبوا على جوج جهات كتحيدوهم ديروهم هكا يتسقطروا من الزيت وبالصحه والراحه. فوالا les filles je vous dis merci beaucoup pour les filles qui partagent, pour les filles qui mettent du j'aime. merci beaucoup. كنشكركم بزاف البنات اللي كتفرجوا كديروا لي جيم كتبارطاجيو. et merci pour les filles qui m'envoient des messages comme quoi ils ont essayé mes recettes et ils sont contents du résultat. Alhamdulillah. المهم je vous laisse les filles, je vous dis à bientôt Inch'Allah à une autre vidéo. Partagez les filles avec les copains, les copines, les amis, la famille dans les groupes. Merci beaucoup et salam alaikum.